اس حضور شہر ہر سال نہیں طرح اس سال بھی ساڈے محبوب دوست اور بھائی محمد تاج صاحب نے چھوٹے بھائی قاری عبد الباسط صاحب 10 دنوں نے اندر الحمدللہ قرآن کریم نے تکمیل کیتی ہے۔ اج دامیاں تراویاں اسا پڑھیاں الحمدللہ، بڑی سعادت نواسے بھی ہے کہ الحمدللہ اللہ پاک نہ قرآن سنایا اور سعادت مان او مسلمان بھی ان کی جن الحمدللہ روزانہ نی بنیاد تے 3 سے بارے سنن۔ اس وقت تسی دیکھو مسلمان جس حالات میں شکار ہوں، مسلمان اتنا دین کو دور ہو گئے، مسلمان نے دل دماغ تے اتنا شیطان غالب ہو گیا کہ گناہ نے کمن وچ تسی ویکھو مسلمان گھنٹہ گزار رہے ہیں، گھنٹہ 1-2 نہیں۔ اس وقت پوری دنیا نے وچ سب تو زیادہ فضول کام، دنیا جہان نہ فضول نکما کام جس تے میں نا تقریباً اس امت نے بہت وڈی پکڑ سی کرکٹ میچ ہوں، پوری فضول کام جہان نہ فضول کام ایسا میں آنا اس نہ کچھ فائدہ نہیں، کچھ فائدہ جتنا نہیں آنے۔ اور ان ظالم نے بچیاں بھی احساس نہیں کہ کرکٹ میچ شروع ہے جو ٹائم تے کرنے انہاں پتہ روزے آ گئے بھائی یہ اور پتس نے ساتھ ہی کل کہ مولانا صاحب یہ اگلے مہینے بھی میچ ٹکے رہے سن، عیدی تک میچ ہے اور تسی خود سوچو یہ سارے مسلمان بھائی پہ ویکھنے اور مسلمان ایسا گناہ بھی نہیں سمجھنے گھنٹے تھے ایک ٹیم کھیڑ سی پھر دو ٹیم کھیڑ سی پھر ایک گیند ویکسون بیسون کرسون تراویہ پہ جولیاں جی اس ٹائم تے میچ شروع ہونا جی 6:30-7 بجے میچ پہ شروع ہونا راتی 9 بجے ہوگا اصل تراویہ تے نماز میں ٹائم۔ اور مسلمان کوئی ایک بندہ ہے جو نہیں کہ جڑا بندہ آگنا ہوئے کہ میں بھائی میچ ویکا تھک کر جی کوڑی نے گالیاں کٹ سن پاکستان میچ آر سی آج گالیاں کٹ سن سمجھ آئیا انہاں تو دوئی تارے پھر یہ پیو نے گئے ٹی وی نے بیٹھے ہو سن ایل سی ڈی نے سامنے بیٹھے ہو سن پہ بیٹھنے گناہ نہیں سمجھے جی رمضان نہ بابرکت مہینہ تسی ویکو مسلمان نہیں حالت میری گلہ تو تسی ویکو تسا آسان آ بر ای گلہ جڑی ہے نہ قیامت تلے تسا نے سمجھو پھائی نہ پھندا اللہ نے عدالت بن سی اور ماں اللہ پاک حجت بنا سی کہ چھاچ مسلمان اے جے نہ ہو سن کہ چھاچی آگ سن قیامت تلے اساں یا اللہ کوئی دسنے والا ہی نہیں ہے اساں تو پتہ ہی نہیں ہے بے خبری نہیں جیسے کام کرنے ہیں۔ اللہ پاک میں اپنی زبانہ جی گلہ کرنی توفیق تا دیتی کہ قیامت تلے اللہ تسا حجت بنا کہ تسا کسی دسے ہے بڑے تسی ایک ہی کنوں پانے ہو تو دوئی کنوں کڑنے ہو اور اب تسی حساب لاؤ مسجد کے جو مسجد خالی نہیں جی 1 صاف 1.5 صاف پرے محلے نے ویچ اور تسی ونجو ہے نال بالکل میرے حالت چند گٹھ دی تارو کوٹو نے جی چند گٹھ دے تو نکوب سامنے وے روڈ تے تارو کوٹو لے سامنے اس پاسے ونجو تو اور ہوٹل تسی مان کے کون تارو کوٹو دی کتنی دنیا بیٹھی ہے یہ ہوٹل والے تا قصور نہیں کہ اس لوگ کا آقا تراویہ نہ پڑھو دھیان کے بہ رہو میرے کو مسلمان پڑھنا ہی نہیں چاہنا جی اور تسا ویکا اسی تو تراویہ پہ پڑھنے ہاں کتنی عوام اس سے کچھ مجبور لوگ ہو سن ڈاکٹر کو پہ وینے ہو سن سفر تے پہ وینے ہو سن کچھ مجبور گڈیاں لگ گیا مگر جڑی وہ لوگ موٹر سیکل دے پہ پھرنے انہوں نے کی مجبوری ہے کوئی مجبوری نہیں اپنا وقت انہاں اور سمجھ پہ نہیں آنی کہ اسی کتنا بڑا پہ گناہ کرنے ہاں یہ جس لئے آدمی قبر نہیں پاتال ہے لیسی نہ پھر بندے نے سامنے سوال آسن تو پھر پتہ لگ سی کہ میں کتنا بڑا نقصان کیتا قیامت دا دن ہو سی اس تیارے پتہ لگ سی کہ میں کتنا کوئی کھو کے آیا تو کتنا پا کے آیا۔ اس وجہ سے حدیث پاک جانا کہ بندہ اتنا روسی نہ جی اللہ دی عدالت ہے کہ یا اللہ آج کسی طریقے تے کوئی اے جا راگ نکل آوے کہ میں بچوا جا مگر اس تعالیٰ نے اللہ نے پاک پیغمبر بھی یا رب نفسی نفسی کر سن اپنی اور فکر لگی ہو سی اس دن کوئی بندے نے کوئی کسی نے کام نہیں آنا آج میں کوئی یارہ سنگی واسے فلانے ماں سنگی آکا آ تھوڑا جا وینے ہتھو ہو کے آنے ماں فلانے سنگی فون کیا جانا آ تھوڑا جا دربے کے گپ لانے بھئی وہ گپ کی وے اسے تسی خود سوچو لا یعنی گپا تسی پورے ہوٹل تے وانج کے بہ کے ویکھو آپ کل مشاہدہ کرو جی روٹی کھانے لوگ کٹ وینے چاہ پیڑے کٹ وینے سیر و تفریح سیلفیاں بنا سن ٹک ٹاک بن سی فضول بیٹھے ہو سن
آپ بہ کے گندیاں گلاں کچیاں گلاں آخر تباہ کرنے والی گلاں پہ کرنے جی انہیں تے کسی چھاچی نے گلا نہیں گلا غریب نواز صاحب تھے بےزتی کر گیا برا بلا آ گیا کچیا گلا کر گیا یہ قیامت میں نشانیاں نے الٹا چور کوتوال کو ڈانٹے کہ سچ گل آکھنے والے لوگ چور سمجھ سن اللہ رسول نے گل اور کرنی اس دور نے اندور اے جا کے جس طرح انگارے نے تے ہاتھ رکھنا تے بے حیائی کتنے لوگ پہ پھیلانے روزے کتنے لوگ پہ کھانے تراویت پڑھنے ہی نہیں جی اللہ کے حدیث نہیں من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبی اور کسی نے ذہن چاہیے کہ اللہ نے محبوب فرمانے جڑا راتی اٹھ اپنا راتی جاگ کے قیام کرسی تراویہ پڑھسی اللہ رب العزت اس نے پچھلے گناہ معاف کرسی مگر آدمی گنہگار اپنے آپ میں سمجھ سی تو وہ آخسی کہ تراویہ پڑھا تو میرے گناہ معاف ہون روزہ رکھا تو میرے پچھلے گناہ معاف ہون یہ اور یقین کرو اساں تا مسلمان ہو کے نا میں آنا شرم نہ ڈوب مرنا چاہیے نا کہ سر عام لوگ پہ کھانے نے اسی پاکستان کئی جگہ ہوٹل کھولے نے مسلمان پہ روزہ کھانا جی ٹھنڈے روزے پکھے نے تلے آسانی جی کوئی مشکل نہیں جی ایک گھنٹہ تراویہ نہ ایک گھنٹہ میں تو آقا فضول کمیاں سے لوگ ویکھو اے جا تو سنو اسی کہ پاکستانی ٹیم میچ آر گئی تے بھائی لوگ ٹی وی چاہ کے روڈ سے چھوڑیں پن چھوڑیں مگر کسی مسلمان آ جانے ویکو سی کہ تراویہ چھوڑیوں سے تو کنا ٹکرا پہ مارنو تھی اوئے آج 20 تراویہ کہیں اگلے سال پتہ نہیں ماں روزے ملن نہ ملن اے جی شیطان آدمی پٹی بڑھانا نے پٹی پڑھانے آدمی پٹی تو لانا اور گندی موت کتابوں نے لکھیا ہے ابن جوزی رحمت اللہ علیہ کہ ایک بہت بڑا راہب برسیسا راہب وقت میں عبادت گزار جس آنے کم از کم سینکڑے سال 100 سال نہیں 500 800 سال کی عمر نہ بزرگ گیا عبادت کرنے اپنے محبت خانے اپنے حجرے اپنے کارے اور شیطان ای ذہن بڑھایا اور یہ ایکا کیتا یہ فیصلہ کیتا کہ اس بندے میں گمراہ کر سک شیطان چال کی چلی ایک تفصیلی واقعہ ہمیں شارٹ کٹ سنانا شیطان اس نے کول آیا وہ پہ اچھی بلی عبادت کر لیا شیطان اپنی عبادت شروع کر دی تھی باہر کھل کے اس بزرگ کے ویکا بھائی بارش لگی ہے باہر کھل کے بھائی عبادت کرنا اس شیطان نے تو بنی پایا کدی شیطان ہے انسانی شکل چیا شیطان سمجھا تو میں گالی نہ کریا کیا شیطان اپنا کام پہ کرنا وہ تو ہے ہی شیطان ہے وہ سمجھ کے کہ بندہ اتنا بڑا عبادت گزار ہے اسے آنا اندر آ رہے اس آقا بھائی تو اپنی عبادت کر میں اپنی کر سا مانا چھیڑ آخر کار کرنے شیطان اس اپنے کول صدقے دا شیطان اندر آیا عبادت کرنے لگ پیا عبادت اس وے کی بزرگ ہے اس آقا ہی تو میرے تو بات کہ بھئی اللہ نہ ولی خیر اس کی عبادت مکمل ہوئی شیطان آقا میں جلنا پیا اس آقا جی تیرے جے تو میں بندہ ویکھا ہی نہیں نیک عبادت گزار تو کچھ ماں اپنا عزم دے کے چلا وان کچھ اچھی رہنمائی میری کروان اس آقا ایک پھوک دست نہیں دم دست نہیں یہ استعمال سے اس بندے نے کام ہوجا کر سیا کچھ بھی بیماری ہو سی اس آقا صحیح ہوئے دم دست کی تکل گیا کچھ دن گزرے بادشاہ وقت نہیں بچی بیمار ہوئی بڑے بڑے حکیمہ کو پھرایا نے طبیبہ کو پھرایا نے کوئی علاج نہیں شیطان انہوں نے ذہن پایا کہ ایک بزرگ نے اس کو کھڑوس برسی سر راہب کو کھڑوس وہ تو راندی نے بچی انہیں پھوک ماری دم پڑا بچی صحیح ہو گئی بادشاہ کہن گیا اور بادشاہ نے ذہن بن گیا کہ اسی کول میری بچی نے علاج کچھ عرصے بعد بادشاہ اور اس نے اولاد اس نے صاحبزادے اس نے جوان بچے کسی ملک ہاں چلے گئے لڑائی کرنے ایسے بچی جوان بالغ بادشاہ سوچا ایسا کی کرا کہنے پاسے کھڑا اس آقا بھائی اس وقت متقی آدمی ہی ہے برسی سائز کو کھڑو راہب نے کول آندا اس آقا جی میں تو ایسا کول نہیں رکھنا اور تو فتنہ اس آقا نہیں میں نال مکان بڑھا کے جیسے اس مکان نہیں رکھو اس مکان نے رکھا جی خیر نتیجہ کرنا ایڈ ہی ہوا کہ بادشاہ اللہ مڑا نہیں شیطان اس نے دل پایا کہ کلی عورت ادھر تو ادھر تیرے پاس امانت اگلی نہیں اللہ نہ کرے اس عزت تے کوئی ہاتھ پا گیا نقصان ہو گیا تو نہ جواب دینا پیسی اے جاکار کہ اس عورت نہیں رکھوالی تیرے ذمے میں پہرا تیرے ذمے حفاظت تیرے ذمے میں تو اس نال وہاں کی گل بات تکرا کر خیر وہ گل بات کرنے نے پانے تے ایک تاڑے گیا دوئی تاڑے گیا کرنا اس نے کمرے چلا گیا اور اینڈ ای ہویا کہ شیطان ایسا غالب آیا کہ اس برسی سا راہب کو جس 200-400 سال بھائی کی تھی اس کو بدکاری کرا چھوڑی بدکاری نے نتیجے جب نے جوزی رحمت اللہ علیہ لکھ لیں
لیکن ان کی جس وقت تلبیس ابلیس سے یہ کام ہو گیا اور پھر شیطان کول آیا کی کر چھوڑائی وہ تو سوچنے لگا کہ میرے کو ڈاٹا کم ہو گیا شیطان بعد جس آدمی کو گناہ ہوئے نا گناہ کرنے نے ٹائم تھی شیطان آدمی چس دسنا کر گناہ جس نے گناہ ہوئے نا پھر شیطان آنا میں اور اپنے رائے پہ میں نہیں تو جان دے تیرا کام جانے پھر بندے ندامو تو نہیں ہے بندہ ذلیل ہونا بندہ رسوا ہونا پھر اس ٹائم ہاتھ کچھ نہیں آنا خیر برسیسا رائے پریشان ندامت اس آکو ان کی وجہ خیر کچھ عرصہ لوگ اس آکو اس میں پیو آتی تو اس سے بعد ویکساں شیطان پھر آیا اس آکس بھائی اس تو پہلے کہ اس میں پیو آوے اس کڑی نے بارے کچھ سوچ کوئی عرصہ گزرا 5 8 10 مہینے گزرے بچہ ہو گیا شیطان آیا اس آکا بچہ اس نے ماں بادشاہ اس نے پتر وہ ویک کی کیا اکسی آئی بچہ کتوں آ گیا ہاڑی تو بچی کو آ رہی آئی نتیجہ ہی نکلا کہ شیطان پایا دل کس بچے مار بچے قتل کرا چھوڑا اسا دفن کیتا 2 4 چلے کہ پھر شیطان آیا ایسا کہ بچی نال بچے نال تیسا پیار ہے اس نے پتر ہے چاہے غلط ہے بدکاری نہیں اولاد آئی اور تو سوچ کے کدے نہ پیو آیا ہی پھر آئے یہ تو نہ ساری داستان سنا دیا تو قتل ہو ویسے اے جا کر اس کڑیاں بھی قتل کر اس عورتاں بھی قتل کرایا دعا قتل کر کے کار نے اندر دفن کر کے قبر بنا چھوڑی بادشاہ مڑ کے آیا اپنی تھی ہوا کھڑنا برسی سے آکا تیری تھی مر گئی بیمار ہے قبر بنیس قبر دس چھوڑی بادشاہ مطمئن ہو گیا اپنے رائے دے بادشاہ راتی ستا تے بادشاہ نے خواب شیطان آیا کہ تسا نال توکو آیا قبر کھڑو تسا نہیں بچی تا قتل ہوئیے بادشاہ آیا قبر کھڑائی ویکھا بچی بھی قتل ہوئی پئی بچہ بھی پیا ساری داستان جسے نے کھلی تے بادشاہ آکا بھائی اس بندی حرکت کیتی ہے پکڑو اساں تے باہر آنو باہر آندہ نے دنیا جمع ہوئیے اور برسیسا رائب واسے پھانسی نہ پھندہ تیار ہویا جسے لے پھانسی نہ پھندہ تیار ہویا اور اس نے اسے لٹکانے نہ ٹائم آ گیا دنیا والے ہیں 10 بادشاہ کیسی جرم کیتا جس میں سزا پہ مل لی اس ٹائم شیطان آ کے سامنے ظاہر ہویا اس آقا برسیسے ماں سیانتا ہی یہ جلے سنگین نہیں شیطان نے روح پہ چون جلے نال پھر جسے لے مشکل بڑھنی ہے نا مشکل تو پھر ایک بھی سنگی کام نہیں آنا میں نانو نا یارانا قبر تک بھی نہیں ہاں میں ایک طرح سنگی آقا میں آقا تو میری گل یاد رکھی مرنا تے تیری تی میری جلانا مرساں آج نہیں کل مرساں مرنے تو بعد میں آقا ای لوگ تیری کچھ بنجو کچھ سنگی دسو جس وفا کی تھی ہوئے مرنے والے یار نے قبر جاتے ایک دواری چکر لایا ہوئے تسی قسم دے کے کسی ابو جو سے دعا کدی کی تھی نہیں جی ای دوستی چند تیارے نہیں ڈرامے بازی نہیں کھانے پینے نہیں بس تیرے کو 400 500 ہزار روپے 2-4 ہزار روپے ہے بھی 2-4 گاڑیاں کول نہیں موبائل چنگی نہیں کرو فار جسے نے کنگلو ہویا تیرے تے قرضہ چڑھ گیا کوئی مشکل آ گئی کرے والے پاسوں پریشان آئے پریشانی آئی پھر نسنگیاں ٹوٹی یہ ایجا غیب ہو نہیں جس طرح کھوتے نے سرے تو سنگ غیب ہونے ٹوٹی پھرے نہ کہ تو نہیں اصل ویکھا نہیں یار آنے نا یہ کچے یار آنے 2 نمبر نہیں یار آنے برسی سرائے میں سامنے شیطان ظاہر ہوا اور بابا مینوں سیانتا ہی ماں سیانتا ہی میں کون میں اوہی عبادت گزار ہیں جڑے تیرے گھرے کو لایا کہ تو میرے نال یارانہ لایا میں تو نہ دم دسیا یہ سارا کام میں کرایا ہی کہ ہن تو گیا بری طرح پھس ہن اس پھندے کو بچنا چاہنا تو میں راہ دس نہیں اس کا راہ کی ویسا کا اللہ رسول نے انکار کر چھوڑ اللہ پلوان وقت نے رسول پلوان انکار کر دے جس لئے تو انکار کر سی تو میں تو نہ پھندے کو بچا گن سک برسی سے رائب انکار کیتا اللہ رسول نہ انکار کیتا تو شیطان آقد میں ہونا ہوں پہ میں نے تو جان دے بادشاہ ایک تو بادشاہ کیسا پھانسی لا دو او برسی سے رائب جڑا صبح شام عبادت کرنے یا کفر نہیں موت مر گیا اس سے علماء آنے نسی گناہ نہیں سمجھا نا خیر ہے جی تراویہ چھوڑ دیتی تو کی ہو گیا روزہ نہ رکھا تھا کسی اچھا لوگوں نے کی ہوئے لوگ آنے کسی پیو نے اور بھائی پیو نے تو کچھ بھی کسی نے نہیں بھائی میرے بھی پیو نے نہیں کہ میرے پیو نے روزے نہیں اللہ نے روزے بھائی فرض کیتے نماز اللہ نہیں ہے زکات اللہ نہیں ہے نیکی رقام اللہ سے کر سے اپنی قبر آخرت کر سے اللہ نہ کرے میرا پھر کل کیا مجھے تیرے روز سے نہ ماں نہ پہل نہ پہا کام آسی اس ٹائم پتہ لگتی ہو ساڑھے اندر کی ادب نہیں کسی چیز میں بھی ادب نہیں مسیحی نہ سا ادب نہیں اور آج جمعے نے خود میں روک اتنا جذبات بولا اپنی مسیحی کہ میں آقا بڑے دکھ نہیں گال لے کہ 1 گھنٹہ تراویح لگنا اور ٹوٹل جی کتنے ایسی 9 بجے کھلتے ہیں 9 بجے کتنا بجے 8 بجے کھلتے ہیں 9 بجے الحمدللہ اور عبد الباسط کتنا سونا سبق پڑھا کلار ہو کے پڑھا
जबरदस्त तलफुज आए, जेर जबर पेश हर चीज निखेड़ निखेड़ के बाद 1 घंटे जैसे फारो हो गया। तो सोचो यार 1 घंटे की हो गया से जो कोई बुढ़ा हो गया, कोई कमजोरी आ गई है, कोई चक्कर आने लग पाए, कोई नुकसान साढ़ा हो गया घंटे। सजदे कितने की थे? 40 अल्लाह सजदे की थे। आने सब तो ज्यादा बंदा अल्लाह ने करीब उस टाइम होना जिस टाइम सजदा करना अल्लाह। 40 सजदे तो जरा तरावियां नहीं पड़ी मेरे मुसलमान, होटल देते दुदर बैठे 40 सजदे तो मारूम हो गए। शैतान एक सजदे ने इनकार किया, अल्लाह हमेशा वहां से लानती बना छोड़ा। आज मुसलमान कितने सजदे पर छोड़ना, नेकियां नेकी नहीं समझना, रुपए साड़ी समझ जाने की 500 1000 2000 नेकियां साड़ी समझ नहीं आनिया। पहले सलफ सालिहीन है जो गुजरे पिछले दौर ने अंदर कि जिन्हें रोजी ने भी अहमियत है। सहाबा इकराम जिहाद से गज़वा बदर इसी महीने की 17 तारीख हुए ने। 313 या 314 या 309 सहाबा की जमात मैदान बदर गई है। मक्का मुकरमा तो 70 किलोमीटर और इसी तरह मदीना मुनव्वरा तो इतना फासला। सहाबा भुखे त्रिहाए कोल खाने का सामान नहीं। और इस हाल पे मैंने कि हजरत जाबिर रजी अल्लाह तआला अन्हु ने शागिर्द उस अगे पे तस्करा करें पुत्र असा रोजन जिहाद की तलवारा नाल नेज़े नाल डाला नाल उस अली बम नहीं है। ये आजकल ने पटाखे या कराशन कोफा नहीं है, आज ने तोपा नहीं है, आज ने रॉकेट लॉन्चर नहीं है। उस टाइम हथा नाल तलवारा चलाने आए तो तलवार भी कह जी 5-5 किलो नहीं, 10-10 किलो नहीं ढाल, 6-6 किलो नहीं 5-5 किलो नहीं ढाल हथे चाहिए दुश्मन लड़ने अरबी समान या फिर रोजा आने असी पर लड़ने ते ई नाल जुमले बहने ए मेरे शागिर्द असा एक खजूर मिलू नहीं 24 घंटे रोज नहीं हालो थे। एक खजूर बस रोजा खोला पानी पीवा अगले 24 घंटे तो बाद फिर ये एक खजूर। हज़रत जाबिर ने शागिर्द आंदा उस्ताद जी एक ही खजूर तो गुजारा कैसा कर लियो? फरमाया गुजारा होने और उस खजूर नी कदर उसे ले आइए जिसने खजूर भी बुक कही कोलो हिडका चूस के गुजारा किया। पानी पीने ऐसे नहीं, खाने ऐसे रोटी नहीं। साहब ने पैर चप्पल त्रुटे, सवारियां टोटल गिनी 8-10 सवारियां ते मेरे भरा पके तो दीन ऐसे पे बहने ये कल क्या मुद्दा रही जेडे साडियां बूथियां असी उन्होंने खल सकसा, असी उन्होंने सामना कर सकता, सहाबा आ सकता कि असी भी मुसलमान। सहाबा कदे साडे सामने सवाल चाया कि असी तो मुश्किल दौर च भी दीन आनी छोड़ा जिसने खाने दी चीजें मौजूद है, जिसने सहूलियात नहीं आई, जिसने जला रही आज कारोबार दी चीजें नहीं आई। ये अल्लाह ने बंदो होना सी पिछे मैं जलालिए बयान करके आया उत्थे अस इफ्तारी की कितनी नेमत पईयां सामने, कितनी नेमत मगर तस्वर जी खजूरा पईयां और कितने किस्म का फ्रूट पिया जलान मशरूबात पईयां चटपटिया चीजा पईयां रोटी पई है वो तो कब आ गई, वो तो चाह आ गई की कुछ। उस तो बावजूद कदे एक बार भी आका अल्हम्दुलिल्लाह सबको जी क्या मुझे तारे कुर्सी ने सहाबा सुन तुसा इतनी कुछ सहूलत मिलने तो बावजूद तुसा तराविया की कदर नहीं आई। और आज किसा कदर की नमाज नहीं किसा कदर इस रमजान ने महीने भी भाई मैं एक कुछ चंद ताड़े पहले बीमारी आई तो मैं इधर डॉक्टर को आना पै गया। मैं असर नहीं नमाज पढ़ाई और डॉक्टर को आ गए थे और शहर ने विच बिल्कुल ही इसा क्या मिज़ैल चौक नमाज का टाइम हो गया और मैं खुद उधर बैठे डॉक्टर साहब और आका के मौलाना साहब तुसी नमाज पढ़ाओ। मैं मगरिबी नमाज पढ़ने आ गया। मगरिबी नमाज किधर जी शहर मिज़ैल चौक मैं मकबरे वाली मस्जिद चले गया नमाज से गया तो मैं हैरान रह गया कि इतना बड़ा मोहल्ला इतना बड़ा शहर हजरों शहर हजारों मुसलमान पे फिर अल्लाह की कसम खा के ने मगरिब की नमाज जितने मुसलमान रोड पे आए ने रेडिया वाले आए दुकानदार आए या किसी शोबे का ताल्लुक रखने आए उन्होंने 2% भी नमाज पढ़ने नहीं गए। इतनी वड्डी मस्जिद ते पूरी मस्जिद 1.5 साफ टोटल। मैं मुड़ के आया सारे अपने काम से लगे और इस जालम पर रोवन के बक बक करो के बरकत नहीं पैसे पूरे नहीं होने वो अल्लाह ने हुक्म तोड़ के तू बरकत ढूंढना पिया। अल्लाह ने हुक्म तोड़ के तू आना कि मेरे घर खुशहाली आती मैं त्याड़ी कुमाना तो राती उस्ताद जी पता ही नहीं लगना। मैं मुड़ के आया तो मैं हैरान रह गया। मैं वापसी ने होते सोचना रहा मैं आपका इतना वड्डा शहर शहर ने मुसलमान नहीं हाल होते गुंजान शहर की नमाज की परवाह नहीं
تے صحابہ میدان جہاد چون کافر ہوتے تلوارا کہن کے کھلتے ننگے تلوارا کہ مسلمان کسی جگہ ایک سیڈ تے ہون انہاں کسی طریقے سے شہید کیتا وجے انہاں ویکھا کہ مسلمانوں کی نماز کا وقت آ گیا تے مسلمان نماز میں بڑے پابند ہوں نماز کھلسور اسی انہاں تے حملہ کرساں خالد بن ولید رضی اللہ عنہ تلوار کہن کے کھلتے دشمن ان طرفوں سے آئے مسلمان نہیں آئے اس وقت مسلمان کھلتے تے اللہ ہی نہیں آکھا کہ نماز چھوڑ دو طریقہ نماز میں تبدیل ہو گیا صلاۃ الخوف خوف والی نماز پڑھانے کا طریقہ آ گیا کہ کچھ مسلمان امام نال کھڑ رہے ہو کچھ پیچھے پیرا جاؤ وہ 2 رکعتاں پڑھ گئے پھر تسی شامل ہو جو او پیچھے آنے طریقہ دسا گیا نماز نہیں چھوڑ سکنے ہو غزوہ خندق نے موقع 2 یا 3 نمازاں کافرانی وجہ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے قضا ہوئیں کہ اللہ نے محبوبہ اتنا غصہ چڑھا اتنا غصہ کہ نماز ساڑھے کو کافر اگے پیچھے کر چھڑی تو نبی علیہ الصلوۃ والسلام کی بد دعا دیتی یا اللہ انہاں کافراں نے کراں اور قبراں اگی نال پڑھ چھڑے میں ساڑی نماز آیا کی تھی تے ہن آج کسی مسلمان پرواہ ہے خود اللہ نے محبوب فرمایا میرا دل چاہنا میرا دل میں آنا جڑا محبوب ای پہ فرمانا پائی جان تے قیامت تڑے بے نمازی اللہ نے محبوب آسیا میرا انتی چنگے کام کر کے ہاں جو الات قرۃ عینی فی الصلاۃ نماز میری اکھیں ٹھنڈو کے آخری وقت دنیا تو اللہ نے محبوب پہ رخصت ہونے تے کی پہ فرمانے الصلاۃ وما ملکت ایمانکم میری امت نماز نہ چھوڑی اور اپنے ماتے تو نال اچھا سلوک کری اور تسی خود سوچو اللہ نے محبوب نے آخری فرمان جس ٹائم اللہ نے محبوب بیمار ہوئے بدھ جمعراتی نے تیڑا ہے جمعراتی نے تیڑے بیماری سٹارٹ ہو گئی بخار ہونے لگ پہ صحابہ نے سی بیٹھے رہا مسیطی بیٹھے رہا کسی صحابی نے ضرورت نہیں آئی کہ صحابی مسلح تے کھل کے نماز پڑھا گیا تھے آج نہ 2 نمبریہ مسلمان ان نے کھٹو مسلمان پہلے تو مسیطیاں آسی ہی نہیں تو پھر مسیطی وڑ یا نہ یہ سمجھنا میری چودراہٹ ہے امام تو پیرنی جتی نہیں سمجھنا نا امام تو کوئی اہمیت نہیں دینا امام نہیں موجود کی اچھا امام کا اللہ نہ کرے 2 منٹ لے دے تے ہر کوئی آدمی کیوں نہ پڑھاؤ نہ نماز نہ تے اللہ نہ کرے اتنے وہ پیک منگنے ایسے آنا پہ وہ میری ماما پہنا جو کہ پیک منگنے آنی ہیں تے کاٹ جاؤں نہیں پہ نظیر ٹیکس تے کہہ رہا انکم ٹیکس تے پتہ نہیں کہہ رہے بدماشیاں ملنی ہیں وہ سارے اتنے کتنا ذلیل ہونی ہیں کسی آنکھا کہ جلو واپس چلے اتنی ذلت اتنے ذلت برداشت کرنی ہیں جی 500,000 سے لینا کھلنا پہنا فوٹو چکانے پہنے مردہ کے ننگو ہونا پہنا چہرے دسنے پہنے کون ہے کہ تو آئیے مردے نے چلے کرنی جا رہی مسلمان عورت اتنے غیرت نہیں جاگنی اتنے مسیحی مسلمان آ رہے ہیں اتنے بےکت ہوئے گھنٹہ کھلتے نہیں ہو کھوتے نے کھوتے بان کے لے کتارن کھال بھائی بل تارنے بھائی تے کتارن کھال اتنے کہتے سموسا پکوڑا کہ نہیں جگری تے کتارن کھالے پراٹھا کہ نہیں تے لے رہی کھالے تے وہ کاؤنسلی تے باہر کر دی آ کے آئے میں آگے ہونا اگے کتے اگلا ہونے نہیں جی چیز پاسی ایسے پیچھے اور نمبر تے آ ہر جگہ نمبر ٹائم ٹیبل اپنی مرضی نہیں چلی مسیحی جی اٹھ استاجی نہیں ہونا شابہ قیامت آنے والی ہے سیتیاں زلزلہ قیامت نہ آتی تے اس تو پہ فٹو فٹ جاؤ ٹل نہ لاؤ کرنے جانی انتظار نہیں جی 5 منٹ تو دور نہیں گالے 1 منٹ جی خالی ویک کڑی کری تو آوے پوکھے گدڑے آنگل ویسنے جگر پکھا گدڑے نہیں ہونا ککڑیاں تار کے نہ ہوئے ویسنے کڑیاں یہ اسٹون کر چھوڑا تھا بس اور فٹو فٹ نماز کا لاتے ہو ٹل نہ لاویو اتھے صحابہ اکرام کفتنی نماز ہے صحیح بخاری شریف وچے اللہ نے محبوب مسیطیاں نہیں آ سکنے بار بار وضو کرنے وضو کر کے تیاری کرنے پھر غشی تاری ہوئی نہیں لیٹ رہنے ہے میری ماں ام المومنین سیدہ عائشہ رضی اللہ عنہ فرمانی یہ حالت آئی جس لئے تو نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ ویکھا صحابہ نے اسی اے جا نیندرہ نہیں حالت چلے گئے کفتن نمازاں اتنی نماز لیٹ ہوئی کہ ایسی مسیطی بیٹھے ہیں داؤں ساڑھے سر تلے زمینے تے لگنے نیندرہ نال اتنے مگر کسی صحابی ضرورت نہیں کی تھی کہ صبر کر میں نماز پڑھا دے اعتذار حاجی صاحب تے نمازی صاحب تے بزرگ صاحب تے مقتدا صاحب تے امام صاحب بنوے نہیں انتظار یہاں تک کہ بہت لیٹ کام ہوا تو پھر صحابہ بوئی دکھائے آواز دیتی اللہ نے محبوب آؤ نماز نہ ٹائم ہو گیا صحابہ انتظار پکڑنے بہت لیٹ ہو گیا کام پھر اس تو بعد نبی علیہ الصلوۃ والسلام فرمایا میری طبیعت صحیح نہیں مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر صدیق آخو نماز پڑھا چھوڑے پھر ابو بکر صدیق مقام تے موجود نہیں انہوں نے مقام سکھ مدینے تو باہر کہا رہے اتھے آئے حضرت عمر کھل گئے مسلح تے نماز پڑھا رہے ہیں اللہ اکبر کر کے الحمد شروع کی تھی نے
اللہ نے محبوب پردہ ہٹایا ہو لیکن عمر خلدن فرمایا لا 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 عمر نماز نہ پڑھاوے عمر آپ کو نماز نہ پڑھاوے حضرت عمر تو نماز پڑھا چڑی پیچھے ہٹ ونجو ابو بکر ہون دیو ابو بکر صدیق آئے نماز پڑھانے خلدن یوں ہی نماز تے خلدن نبی علیہ السلام کی طبیعت صحیح ہو گئی اللہ نے محبوب مسیتی جائیں تے ابو بکر صدیق محسوس کر گئے تے اپنے قدم پیچھے کیتے ہیں کہ امام آ گئے امام الانبیاء سید الانبیاء فخر الرسل آ گئے احمد مجتبی آ گئے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آ گئے صحابہ نے تو نماز میں انتظار ہے بھائی خیر لیٹ ہونی تھا لیٹ صحابہ نے آنی ہے یا کہ 5 بجے کی ڈگری نماز آ تے 5 تو 1 منٹ ہوتے نہیں وہ چلے کڑیاں کتنی ہیں سفرج پہ بہنیں نماز نہیں چھوڑنی نبی علیہ السلام ایک صحابیہ بھیجا عبداللہ ابن انیس رضی اللہ تعالیٰ کہ تو ون فلانا قبر سفیان بن خالد حزنی جرا میری گستاخی کر رہے اور اتنی گچی لا کے سر ناپ کے میرے کو چاڑو اس صحابی جس نے نکلے تو تھوڑا نظر کاٹ آنے یا اس آقا اللہ نے محبوب میں ونجنا پہواں تے اس نے سر تلا کے آننا اور کچھ چیزیں پوچھیں اللہ نے محبوب ہونا تو نہ اجازت مان اس صحابی کروں نکلے نہیں نا تے دیگری نماز نا ٹائم ہو گیا وہ سوچنے کا دیگری نماز پڑھنا ساڑھے آنگو تو نماز نہیں آئی نا جی ہاں جائزہ تو چاہوں نہیں پیالی بھی ہوں میں موڑا میں آنا نہیں تیل نہیں لانا بیغام رہے خالی ہوتے پہلے ہونا تو 4 ٹھوٹ کے جب مارے چاہ تو مقاسو نہیں تھے میں تو سب کو اپنی گڈی ڈیزل کھلائی ہو سی انہیں پہنچایا نے نماز ہو گئی سیت میں یہ پوے سلام بس امام اللہ نہ کرے اور عبد الباسط ذری جال کپڑ کا پھنس نہیں جاؤ نہ غلط صاحب نہیں ہے نا تے پہ جو 3-4 ہاں ہوں ہاں لائے ہے یہ پہ جو فتوے دینے آئے لوگ میں دینے جو نہیں کرے تو کھان کرنے طریقے جانے ساڑھے کو سیکن ہے جی کھان کو نہیں ہے یہ ڈڈو پیچھے سارے مسیدے جو پھڑا نماز تو رہی 1-2 منٹ استاد جی لمحہ ہو جائے گا دیکھا رکو سجدہ لمحہ کر کے پچھو بھائی خطبہ دے سنو سا لقمہ دے سنو بس کر بھائی اللہ نہ کرے کہ نماز استاد جی کفتنی تھوڑی جی لیٹ پڑھاوے نا تو نماز تو بعد ہے سیٹ تو کہ استاد جی طبیعت سیٹ نے ہاں کیتا ہی اے جو مسلمان ہاں اتنے صحابی نماز ہے جیتا نہیں آئی انہوں نے نماز تو خوشو خضو والیاں صحابی اللہ اکبر کر کے نماز پہ پڑھ لیں دشمن آیا 1 تیر 2 تیر 3 تیر اتنے تیر مارے کے صحابی اور ستون اور کھلتے ہیں نمازی فروخ ڈالے تیر بو لگے زخمی ہوئے خون نکلا ٹہون لگے تا دی صحابیاں اٹھانے روڈ پر آوا ماں تو کوئی تیر مار کے چلے گئی تو میں تو پٹے نہیں تو نماز نہیں ہوا میرا دل چاہنے میں سورت کاف شروع کی تھی میں انیا جتنا تک اگر ٹہوان نہیں تو میرے دل نہیں تمنا ہی سورت کاف پوری کر کے رکو کرا رات نہ پہرے عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرمانے میں اپنی خالہ نے کہا آیا حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام نے کاروا لی آئی حضرت عبداللہ ابن عباس کی خالہ لگنی ہے ماسی نے کہا رہا ہے آنے راتی نے ٹائم ہے میں ویکا اللہ نے محبوب مسلح دکھلتے ہیں میرا بھی شوق ہے جاکو دیا میں بھی نبی علیہ السلام نے کھرنا اور آنے جس نے میں اللہ نے محبوب نے کھل کی نماز پڑھی تھی اللہ نے رسول 21 رکعتاں بھی 6:15 سے پارے پڑھیں 6:15 سے پارے اور بچہ کھلتے اے جی لمیاں نمازاں حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ ساڑیاں ماں پہ نہ پوچھو پہلے تو نہ پتہ ہی نہیں پڑھنے کی بھی تراویاں بھائی کوئی تزنانیاں پہ پڑھنی نہیں ماں پہ نہ پڑھنی نہیں تراویاں پہ پتہ ہی نہیں پڑھنی تو سیتی ہوتے تو لوگ بھائی بھی رکعتاں اور تو لوگ پوچھتے ہیں کہ مولانا صاحب ماں پہ ایک آدمی آنا کہ استاد جی پچھلے سال نکالے اک جی 4 تک اگر سلام پھیر کے نا یا 8 تو میں آکا پھر آواز گھڑی کہہ رہی بھی نہیں کر کے نا کہا بھی رکعت نماز تراویح سے بعد ہے اکباری اللہ اکبر میں آکا تاں تے سٹاپ تے گھڑی لگی ہٹیے تے تاں کہ وہ سلام پھیر کے بھی گئی بھائی 20 رکعت میں آکا کٹی نیت کر کے تو تاں کون ڈاک سکنا تیری آپ نیتن تے آپ نمازاں نے صحابی آرام دے حضرت فاطمہ رضی اللہ تعالی راتی پہ نماز پڑھنے اے جی نماز کیا نے 1 رکعت پڑھی قرآن پہ پڑھنے 2 رکعت پڑھی صبح نہیں بانگ ہونے لگی سلام پھیر کے آئیں یا اللہ تیری رات کتنی چھوٹی کہ 2 رکعت جی مک گئی یہ نمازاں ہی ہے نا جی انہیں سکھ لی آئیاں اے جی نمازاں اے جی تو صحابی ٹورا اس آقا کہتے نماز پڑھنا تو میں دشمن تک پہنچنے ٹہلنے لگ پانی دشمن نے کل نہ مجھے تو کہتے دشمن تک پہنچنا تو نماز کو لو گئی تو صحابی کی کیتا جی حدیث پاک جانا ٹوری بھی وینے تے اشارہ نہ نماز پہ پڑھنے نماز نہیں چھوڑنی ہر حال وچ پڑھنی ہے اور اس ٹائم یہ ماشاءاللہ میں کتابت پڑھا کہ ایک صحابی کار بیٹھے ہے اور اس نے کار کپڑے میں ایک جوڑا ہے اتنا چھوٹا کپڑا ہے کہ او پانے تے کرے علی ادوات کرنے ہے تے مسیتیاں وجنے جو گنی ہے انہی ساس کار آئی مل لیا تے جوات رہا پہ آنی نماز مسیتی جو لالی جو تو کار بیٹھے ہیں آج میں انسا سہجہ کر سکتے ہیں
ہوں تو اللہ نہ کرے ساس آ رہی ہے سالی آ رہی ہے جو نماز چھٹی ہے بہ کے پلات مار کے باجی کی حال ہے بیبی کی حال ہے خیری آئے وہ تیجا کیتا تو گھنٹے تو کرنے نہیں آنے کرنے جی نماز والی چھٹی ماں تو حیرانگی ہونی ہے نا مسلمانہ دے کے وہ دکاندار کو یا کسی کو کوئی آوے سی نا گھر میں مان تے وہ آئے جب پوپا کر اک تو بن پڑھا نا تے میں آ بیٹھی آئی یعنی میں سکھ ہاں کوئی یہودی ہاں کوئی دیے مذہب نہ تو بن پڑھا مسیدی تے میں بیٹھی آئی بھائی میں تو نہیں رہی مسیدیاں میں تو مسیدیاں تھانا سا ملنا سہتیاں ایسے چوسا بگے کھلتے ہوتے کڑی لا کے مسیدی جو نکلی نہیں دوبارہ نہ منجی کریں اندازہ لاؤ تو صحابی اشارہ نہ نماز پڑھیے صحابہ اکرام موقع بموقع نماز نہیں پابندی اور انہوں نے ہاں نماز کے جی آئی کہ نماز خشوع خضوع نال پڑھنی ہے چھوڑنی نہیں اور اسی چیزاں صحابہ اکرام بیان کیتا ساڑھے سامنے صحابہ اکرام نے سیرت کردار ہے یہ رمضان نبا برکت مہینہ یہ اساں پر سبق ملنا کہ انہاں لوگاں روزے کیجے رکھیں کیجا گزاریں ادب احترام میں ایک واقعہ تو سوال دینا پھر میں دعا کرانا کوئی مسلمان آنا جی ایسا احساس نہیں کہ بھائی کسی اللہ نہ کرے کوئی نمازہ نہ ٹائم ہے تو نمازہ نہ کوئی ادب احترام کرا میں راتی یہ گل کی تھی جمعے کہ راتی تے تراویح کھلتی ہیں تے پیچھے بہ کے مسلمان پر مسیدی گلا کرنے تو وہ گلا پہ جا کرنے بیغام ہو کے پھر جس نے امام رکو جو ہے نا پھر گنگے شیطان پھر امام جیسے لانا اللہ اکبر شروع کرنا سبق نہ پھر گلا پھر جیسے رکوت بنا تو خاموش ہوئے میں نہ آکائی تک سبق قرآن دینا کی کم کافر کر رہے ہیں مسلمان نہ کام نہیں مسلمان نہ کام تھی کہ قرآن سکون نال غور نال توجہ نال سنے تے میں آکا پیچھے بہ کے گلا کرنیا قرآن پڑھنا سنتی سننا واجب ہے قرآن نہ سننا ضروری ہے نہ سن سو تو گنہگار ہو سو اذان نہ جواب دینا ضروری ہے مگر ادب نہیں احترام نہیں نزہۃ البساتین کتاب ہے اس کے اندر ایک واقعہ لکھیا کہ ایک مجوسی آگ نہیں پوجا کرنے والا آتش پرست مسلمانوں نے علاقے چلے لیا اور روزے نہ مہینہ آ گیا رمضان نہ مہینہ آیا تو اس اپنی اولاد نہ بٹھا کے آقا پتر اسی مجوسیاں اسی مسلمان نہیں ہیں اسی اپنی پوجا کرنے ہیں اگ ہی نہیں اصا نماز و بلا کے مسلمانوں نہ لاگ وہ اگر خیال کریو رمضان نہ مہینے نے تو رمضان مسلمان روزے رکھنے نے کھانا پینا نہ من ہونے صبح تو شام تک تو اس سے بھی میرا پتر کھانا پینا باہر نکل کے نہ کریو اگر دل منا نے روٹی کھانے دا ارتکار چپ کر کے کھاویو چار دیواری مگر مسلمان ایزا نہ دیویو نقصان نہ دیویو تکلیف نہ دیویو مسلمان برداشت نہیں کر سکنا رمضان میں روزے کوئی کھاؤ انہاں آقا جی صحیح ہے ابا جی اللہ نے کہا ایک پتر بازار گیا کہ بازار کوئی چیز کھانے نہیں چاہ دیو کھانے لگ گیا والد ویک کے تھا بازار چو کٹنا کریا اس مجوسی آدھا اور والدہ نے سامنے بہت سا تانو تشریح کی کہ تو نہ ڈکیا مسلمانوں نے چلا رمضان نہ مہینہ روزے انہوں نے اور تو انہوں نے سامنے پہ کھانا ایسا علماء کہا کہ اگر کار نے اندر کوئی بامر مجبوری آ گئی ہے کسی یہاں روزہ توڑنا پہ گیا تو صحیح نہیں کہ کولا پلات مار کے روزہ توڑے لکڑا ہی بناؤ میرے ایسے تو جو تکے شکے کے نہان ہوتے ہیں پلات مار کے جب روٹی کھانا جب تاروں کو ڈھلتے بیٹھیا نہیں اسا چاہیے سیڑتے ہو کہ پردش کھاوے کھانا بھی ہے کسی عورت نہ کوئی مسئلہ کوئی شرعی عذر ہے کار بے کے سیڑتے کھاوے پہلے یقین کرو اسا پتہ ہی نہیں یعنی ساڑیاں ماواں اے جی دور تو گزرن ماں یقین کر اسی نکے وڈے ہو گئے جوان تے اسا پتہ بھی نہیں ہے کہ عورتوں نے بھی کوئی جا وقت آنا کہ روزے نہ چھوڑنے پہنے کہ کار زندگی ہے جی آئی کدی تو وہ سا نہیں ویکھے روزے نے ویک تو اور سر عام جی پکنیاں پہ تے کھائیاں پہ دے سمجھ آئیے نا جی اور ماما بچے تے روزہ رکھ سن نہ بچے اور بچے نے امی میں روزہ رہنا روزہ رکھ سن تے پیشیاں ماں زبردستی ڈالے توڑ پوکھ لگی ہے کھا روٹی زبردستی اس روزہ پہ توڑانی ماں تو پھر وڈا ہونا میں انہوں نے نکے ہونے نا جس نے نماز پڑھ لینا ٹائم نہیں ہونا انہاں کچھا ہی جو بے باغ مسیدی کے نہ آنے ایک ایک نے ٹنگج پہ بڑھنا ہی دو امام نے ٹنگج پہ بڑھنا ہی ایک تو کون لایا ایک تو ٹون لگی آئی اے جی مسیدی پورا قدم گاہ بنے گونزہ منڈی بڑھائی نہیں مسجد جس نے غیر نماز پڑھ لینا ٹائم بنا تو پھر تارو کھٹ گیا بجی کون نہ کویا تے ٹک ٹاک بے بے پھر یوٹیوب لالا تے پھر جلانے ساری بدماشیاں پہ ہونیاں پھر نماز جس نے پڑھ لینا ٹائم فرض ہوئیے وہ نہیں پڑھنا اور پیوں آئی پرواہ نہیں ہاں نکل ہے تو نال چھک کے چپیڑا مار کے کھڑ لے تو میں کی پہ گل سنانے اس مجوسی کام کیتا کرنے تو بعد جی اس کی موت آ گئی مرنے تو بعد کسی خواب مسلمان ویکا کہ جنت پہ پھرنا اس مسلمان اس کو بولے تو مجوسی میں ہاں آتش پرست ہے ہاں مسلمان بھی نہیں ہاں ہوئے کیویں تو جنت چلے گیا اس آقا میں صرف رمضان نہ احترام کیتا اس کی برکت نرمر ٹائم اللہ پاک میں کلمہ پڑھنی سعادت دیتی ہے میں مسلمان ہو گئے ایک مجوسی مسلمان مجوسی رمضان نہیں قدر کرے روزی نہیں قدر کرے تو اللہ اسا نوازنا تسا مسلمانہ بھی چاہیے کہ رمضان نے ویکو
आज दामिया तराविया पढ़िए ज्ञान रहमत अशरा चला गए 2 अशरन पता नहीं वो भी माँ तुसा नसीब हो सुन जाने मैं तो हर घड़ी हर लम्हा हर ताड़ा ही समझ में गया जिंदगी ना आखिरी ताड़ा ए कोई पता नहीं सेतियां ऐलान हो जाए सेतियां आसान है को इस मेरी गुजारिश है तुसा के बस मैं अपनी गल मुकाना कि कोशिश करो जो बकिया अयाम रहने इन्हें गफलत इतना गुजारो अल्लाह पाक मौका चाहता नहीं तुसी व्यक्ति हो तुसा को मौलाना हामिद साहब ये हामिद साहब तुसे ना दो यार हर आंख उसने मरे तो रोइए यार कैसा जबरदस्त आदमी है अल्लाह वाला आदमी है उसा पता है उसने जहन चाहिए उस भी सहन पढ़ाया जी के रमजान आसी हर साल हमको कुरान सुना सा हर साल हमको मसीदी खत्म हो सी सब कुछ जहन जो बड़ो साई पता नहीं है कि रमजान मेरा कब्र चावे सी हो सकना हमें तो ए जी मेरा भी हो सी तुसा भी हो सकना ही रमजान एंड असी ने वेख सका हो सकना ऐसा छे जी मर वजा आज ही राती मर वजा मेरा भाई मौत ना कोई भरोसा नहीं आए तारे तुसी रोजाना पे बैठने हो नौजवान भी बमरने औरतें भी बमरनियां बच्चे भी बमरनियां और ए जे नहीं कि भाई कोई बीमारियां भी मरने चलना फिरना ठीक ठाक आदमी मर रहे चलना फिरना और मैं बजात में खुद मेरे नाल 3 तो 4 अरी मामला हो गया 3 तो 4 अरी मेरे नाल इन्हें 4 तो 5 महीने दरमियान ये मामला मैं मौत की कंडीशन पहुंचा फिर पता नहीं अल्लाह बचा छोड़ा तो मैं जहन बनागे था कि भाई बचने ने चांस नहीं किसी टाइम भी आदमी खत्म हो सकना इस तो बेहतर देखो मौत बुई ते आवे तो मेरे भराओ रमजान नबा बरकत महीना असी मौत का इस्तेकबाल करने ले वहां अच्छा तैयारियां करके ना तराविया पढ़ के ना वो भी तो खुश नसीब मुसलमान है ना जी सजदा करने मौत आ गई रुकोच मौत आ गई कुरान पढ़ने मौत आ गई तहज्जुद पढ़ने मौत आ गई थी भाई की मुसलमान में पाइया पे आना मैं आगा इतने मुसलमान कम जरफ कल असी आने पैने ए तुसने नाल पठान करूनी गिरफ्तारी ने इंतजाम इधर आया पाइया को राह जैसी पहुंचा टूल टैक्स थे भाई एक जब स्कूटर आदमी चलाई खड़ लिया कि स्कूटर नहीं है मैं ना कुआ भाई जा ते गलती भी अपनी एक बंदे को लगाया चौक में उस आको वेग तो सही ब्रेक मार की आखी हो मैं आखो कदे कुछ सही मुसलमान हो गया ना पर रोजे ना टाइम है तो बंदे विचकार आको चलो मैं आका ऐसा नाप करे तो सावा डना हो गया ना ते अपनी इसने वाले साथ रत्ता कराना चाहिए यार और जालिम इंसान को स्कूटर में सवारी है यार इसने चलाने ना कोई तरीका जैसा गया जी गलती भी अपनी इस हर आदमी होनी चाहिए ना कि अपनी हिफाजत आप पे करे होने ऐसा नहीं कि किसी ने सहारे आदमी हो आके यार फलाने स्कूटर वाला मां बचा सी नहीं जी और तो जी गल है कि अपनी जानी आप बचाओ इस वक्त मुसलमान नहीं हालत रात के हूँ असं आने पैने मैं पाइया राह ते आका मैं कही 8 मोटरसाइकिल कट्ठे गुजरे इतनी स्पीड अल्लाह ने कसम खा के आने ने मैं रमजान नबा बरकत महीने ने मैं तो सामने बावजूद बैठे मैं पाइया आका इतनी मोटर बैठे ते जीटी रोड बिल्कुल ओपन ते बिल्कुल बांधा मोटर वे जीटी रोड है उस भी इतनी स्पीड मारने की इजाजत नहीं ते कितों पे मारे जो टूल टैक्स तो वंजन पै जा इतनी स्पीड जल्ला ना करे जरिए को ब्रेक ना लगी जरा जा को बई इधर उधर है बस तो फिर की आख सुन जी फलानी की गलती तो फिर मैं हैरान ए जी मौत हो गई तो माशाल्लाह जी अल्लाह पाक वेखो नहीं रमजान न महीने भी चाहता तो शहादत की मौत भी मिल गई माशाल्लाह अल्लाह पाक शहीद हाँ ये तो फौजियों को भी अगे निकल गया जिहाद करने वाले को भी अगे निकल गया एजिया भाई शिगाला मैं एक आदमी आका मैं कदे जी शहादत लोन ने तो फिर सारे निकलो स्कूटर कटो दो कोई मैं आका नहीं रजवाओ ने तो कोई मोटर वे चढ़ जाओ तो उसे टकरा मारो मारो ताकि शहीद छाछ बद पता लगे कि माशाल्लाह शहादत पे होंगे ना बुलाना पो देख तुम कबर तो देख सुनी ये शहीद भाई तो क्या मुझे तारे खलदा तो वे अल्लाह बापू कैसे शहीद होया कोई शहादत दस कोई अफगानिस्तान गए हाँ जी कुछ कश्मीर गए कुछ दीना से लड़े नहीं या अल्लाह बापू जब मैं तारो को मोटरसाइकिल कटिया तो बंदा नहीं डंगर बन गया अल्लाह चलाने तो डंगरा नहीं मेरी मौत आ गई है तो ना कबर नहीं शहीद छोड़िया ऐसा शहीद आदमी नहीं होना शहीद होने से कुछ करना पैना समझ आई नहीं ना जी ऐसा ऐसा चाहिए ना कि जी चीज जिस कमिया से अल्लाह पाक पैदा की थी उस जो इस्तेमाल भी करा सवारी अल्लाह दी है तो उसना नेमत उसने शुक्र अदा करा उस गलत इस्तेमाल ना करा साढ़े गिराने 2 दुध वाले भाई 40 साल उन्होंने दुध देना काम ना हो गया कामरे खड़ने अटो खड़ने आज तक किसी गिराए ने बंद नहीं सुनना को उन्होंने एक्सीडेंट होया हो मगर मोटरसाइकिल चलाने के मोटरसाइकिल जो चाहना वो जो चलाने कभी भी ऐसा नहीं सुना को उन्होंने किसी एक्सीडेंट 40 साल जो फिर तो उसने मुकाबले गिठी जड़े नहीं मुठी ये निके बच्चे सहतियां उसे सिर चेरे बंदे बन के चलाने ही नहीं ऐसा चाहिए मोटरसाइकिल अगर किसी ने कहा है बच्चा कहने ले जाओ दो तो नाल कम अज कम अदब अदात सिखाओ अल्लाह ना करे पिछे साढ़े एक अजीज है बच्चा लोग जा मोटरसाइकिल जी वो करे इलाका साढ़े मेरा बहुत चंगा मोटरसाइकिल चला रहा कि खाला भाई कार ला ना तो खाला आका बहु निकल जा नहीं मैंने तो मिलने तुझे समझ नहीं था भाई जहाज चला था ना स्कूटर की बह गई
खाला बह गई थी, बच्ची स्पीड मारी तो खाला के उधर महल है इंडियन बॉर्डर ते लाया तो जैसे ना मैं मोड़ा तो मुड़ा तो मैं ना पीछे तो खाला है ही नहीं, ये खाला के पट गई पाई है खाला साढ़े को एक आदमी रश के चाके दिया ना तो जिस ने रश के आने ना तो वह राह तो पटके ही ला खड़ लिया रोड तो पटके चला मुझे उसकी तबीयत बनी है चले जनाने खलते थी कि तू यहाँ पे इस नाल न बे भी हो कि तो जरा पट्टी ला खड़ना तो गुस्सा हो गया उस आका शर्म नहीं आनी ने मेरे गया दुकानदारी पे खराब करनी चंगे पहले कस्टमर आ गए ते हमें मां तू पे करी तू नहीं बहनी ने बेओ पहन आखिरी रश करे दुआ रश का कुछ नहीं ने वो पहनूंगा भी पहना पैगो साके जो मैं भी पिराऊ नल बह गई सारिया तो बह गई ने जहां वे थोड़ा जगह तो कड़ा तो पट्टी ला खड़ा समझ आइए क्यों तबीयत बढ़ी है पट्टी लाने की तो ए जिस आदमी की तबीयत बनी ना गलत काम कर रही समझासू भी तो उल्टे ही कर सी अल्लाह पाक अगे दुआ वे अल्लाह पाक साडे भाई ने कुरान पढ़ना जिन्हें पिरावा सुना इन्होंने सुनना अपनी बारगाह कबूल करे ऐसा मुसलमान रमजान सही तरीके गुजारने की तौफीक दे।